با نام خدای مهربان سلام. برنامه نوبتی کتابخانه است و امروز در برنامه یک مهمانی ویژه داریم و مهمانی ما از انگشت شمار نویسندگان تاجیک است که امروز کتاب‌هایش در آمریکا و اروپا، روسیه و ایران و پاکستان، افغانستان و تاجیکستان با زبان‌های مختلف نشر و پهن می‌گردند. در برنامه با ما هستند نویسنده گلصفت شهیدی. معلم عزیز، خیلی به برنامه خوش آمدید. تشکر که وقت افتاد دعوت ما رو پذیرفتید. اولا بگویید که چه حال و احوال داد و در دوشنبه چگونه زندگی رو پس سر میکنید و امروز دوشنبه چی است برایتان؟ سلام به همه بینندگان و شنوندگان و پیش از همه به شما سلام و درود و سپاس که من رو به این جا دعوت کردید، مهمان کردید. درباره دوشنبه میگم که من دوشنبه رو خیلی دوست میدارم و هرچند که در سنت پترزبورگ تولد شده باشم هم برایم دوشنبه بهترین شهر دنیا و یکم کتاب من شهر آرمان‌های سبز درباره همین است. معلم جان، ایجاد کردن بیشتر در لندن، مسکو یا دوشنبه کجاش بیشتر براتون موافق تر است ایجاد کردن و کجا بود که بیشتر ایجاداتون اونجا صورت گرفت و چرا؟ من فکر میکنم در لندن، چون که اونجا با بیهوده شینی و بیهوده کاری وقت نیست. میبینم که مردم همه سرگرم کار هستند و کاری حقیقی یگان کس بیکار نمیگرد. اگر یک دو بیکاری که باشد پول میچینن، آدم هایی که روزگارشون خوب نیست، دیگر همه کار میکنن و هوایش خیلی معتدل. هوایش آدم رو مجبور میکند که زیادتر کار کنه. اینجا خشت بار زیاد، شما میدونید انعنه ها رسوم ما میدونید، ما باید خیلی خدمت های نزد خشت تبار نزدیکا اجرا کنیم و وقت خیلی کم است. در دیگر شهرهای دنیا در روسیه هم خوب است، لیکن در روسیه من شما میدونید که شوهر من ایجادکار هستن، آنجا تالارهای موسیقی خیلی زیاد و ما قریب هر بگاه میرفتیم برای گوش کردن موسیقی و وقت برای نوشتن کمتر بود و از روزی که من نوشتن رو سر کردم من فهمیدم که شب‌های بیخوابی من زیاد شد. 16 کتاب نشر کردید و شما از همون خاندان معروف شهیدی ها، یعنی زیادالله شهیدی، طالب شهیدی و 3 فرزند هم بزرگ کردید و نبیرگان زیاد هم دارید. چگونه برای یک زن تاجیک خانه کار خانه هست، نگاهبین شوهر است و تربیت فرزندان و فرزندان شما هم که خیلی موفق هستند، چگونه براتون دست داد که این 16 کتاب رو بنویسید و در کشورهای مختلف نشر آن، پهن آن و تبلیغ آن که خیلی کار زیاده میگیرد؟ برای یک زن تاجیک مگر مشکل نبود انجام این کارها؟ یکم از خودتون قصه کنید برای زنان و مادران که خب اونها هم شاید میخوان به این طرف بیان، هوس دارن برای کار ایجاد کتاب، شعر، افسانه و داستانه. میدونید دادرم همه این سوال رو به من میدیم. من با ایجاد اثرهایم در 60 سالگی سر کردم. هرچند که بر وقت می نوشتم، من ژورنالیست از روی اختصاصم، ولی همچون کتاب ایجادی، کتاب ادبی من 10 سال پیش سر کردم. 10 سال پیش 58 سر کردم. در 60 سالگی برآمد اول کتابم، کتاب اولینم اول به تاجیکی برآمد، بعد به روسی برآمد، بعد به انگلیسی برآمد و وقتی که انگلیسیش برآمد من جایزه اول گرفتم. این به من دست داد، میدونید کمک کرد. من یک باوری حاصل کردم که میتوانم و فهمیدم که باید این کار را کنم. میدونید برایم از اول این کار را کردن مشکل بود، چون من از عائله شهیدی های بزرگ از خود بابای کلونی نیستم. من از عائله ستارف غفور یوسوپویچ، من همسری طالب شهیدی هستم، پسری اولین زیادالله شهیدی و بسیاری ها میگن که گهواره تو طلایی از آسمان غلطیدگی، تو دختری وزیر سودا بودی از اونجا با دست طالب شهیدی رستی. من یکمش که میگم پدرم خیلی آدمی خاکسار بودن، خدا رحمتشون کنه، خدا رحمت کند. خیلی آدمی بودن که ما رو نمیموندن که تا حتی همین چیز رو هم میگفتن که شما همتون باید خودتون به جای رسیدون و همون جای هم شما فخر نکنید، چون هر چی داد خدا داد، هر چی داد مهنت شما داد. برای همین فقط شکر همین
шукри худо, шукри гирдупеш, шукри зиндагие ки бар шумо ба дасти шумо омад, яъне ки шумо пеш аз ҳама худатон ин зиндагиро месозед. ҳаминро шукр кардан дар кор. ва падарам мегуфтанд, як бисёр чизи хубе доштанд, мегуфтанд акун ба русӣ скромность украшает человека, мегуфтанд. ҳамин чӣ қадар хоксор бошедон ҳамон қадар наст дар бораи шумо гӯянду, лекин шумо дар бораи худ нагӯед. маълимаҷон, мо нафарони насли истиқлол ҳастем, мо ҷавонони насли истиқлол ҳастем ва тақрибан ёд надорем ки фарзанди кадом вазире, кадом мансабдоре, нависанда бошад ё як мусиқинавози хуб бошад ё рассоми хуб бошад ва бигӯянд хуб ин бачаи фалон вазир аст ё бачаи фалон мансабдор аст. ба ҷуз чанд коре ки ба тиҷорат даст мезананд, мо дар илму фарҳангу адабиёт ин гуна шахсиятҳо хуб нашунавидем. Чун гуфтед падаратон вазир буд, якаме аз тарбияи хонаводагӣ бигӯен ки бо шумо чӣ гуна муносибат мекунанд дар масъалаи китобу хондану тадрису инҳо, ки чун шумо тавонистед ҳадди ақал дар 6 солагӣ ҳам бинависед ва нависандаи муваффақ шавед. Ман фикр мекунам ин ҳамун тарбияи хонаводагитон буд, тарбияи падару модаратон буд. Оно чӣ рафтор бо шумо мекунанд, чӣ як намуна бошанд барои китобхони дигар насли мо? ман барои ҳамин дар бораи хоксорӣ гап задам. Медонед, имрӯза агар духтари вазир фикр мекунам, намедонам, ба андешаатон ба андеша, агар бисёртар бозор раваду як чизи нав хараду, либоси нав хараду, хушрӯй шаваду, фалон кунаду, қошҳояшро, абрӯҳояшро зебо кунад, тамом. Мо дар хона чизи зиёдӣ надоштем, либоси зиёдӣ надоштем, вале мо як китобхонаи бузурге доштем. Китобхонаи ҷаҳонӣ, медонед, литература, всемирная литература, 200 ҷилд. Ба ғайр аз ин ҳама энциклопедия. Падарам ки як шароит доштан китобҳои хуб гиранд, ба мо гуфтанд, мана ин барои шумо мерос. ана амин, агар шумо китоб хонед, шумо одамои баақл шавед, яъне ки шумо ҳама вақт ҳам хазинадор мешед, ҳам чизе ки хоҳед ёфта метавонед, чун майнаи сар дошта, майнаи сари хубе, пури китоби хубе. ин барои шумо даст медиҳад. ва мо ҳамин корро кардем. то имрӯза ман ки дар хонаи падарам мондам, баъде ки падарам фот карда, ман тамоми ин китобхонаро нигоҳ доштам ва имрӯз фикр мекунам дар хонаҳои мардум, имрӯза хонаҳои мардум рафъҳои китоб кам аст. ин баъд боз як чиз мегӯям. Манам гуфтанд, ман гаҳвораи тиллоию аз осбон, гаҳворам аз осбон халтагӣ. Ман баъди студентии шавҳарам омадам ба он кас оиладор шудам. Он кас соли номи бузург надоштанд, ҳар чӣ доштанд аз пушти ман. Ман имрӯз бо як боварӣ ин гапро зада метавонам, чун тамоми корро кардам, чун медонистам ки худо хеле зиёд додааст. Мо рафтем Москав баъди тӯй ва Хачатурян муаллимашон, Арам Хачатурян гуфтанд ки духтарам, ту саратро ба дор авехтӣ, ту намедонӣ ки композитор чист, вале ту шавҳаре дорӣ ки агар тавонӣ, ин бузургтарин ва бастакори олам мешуд. Ва ман инро албатта ба ёд доштам ва гуфтам, тамоми корро мекунам то номи ин касро бузург кунам. яъне худо дод, ҳам худатонам бузург шуд, ҳам шавҳаратонам ҳам хизмати содиқона, софдилона ва истодан пушти шавҳар, ва худо баротон неъмате дод ки ҳам шавҳар инсони муваффақ шаванд дар ҷаҳон, ва шумоам омадед дар як син имрӯз машҳур шудед. дуруд бар шумо. Гуфтам ман ҳама корро кардам, шуморо бузург кардам, то тавонистам. Мумкин зиёдтарам мешудед, ман мумкин бисёр ноз кардам, лекин кардам, ҳамин корро кардам ва бачаҳоро мустаҳкам ба пояшон мондам ва гуфтам ку навбати ман, навбати шумо беҳтарин. ин ман фикр мекунам як намуна аст барои занони мо, як намуна аст барои модарони мо, як намуна аст барои хоҳарони мо. маълимаҷон, падаратон бо мошин мебурдан шуморо, бо ноз мепарвардан, мисли як вазироне ки шумо як тӯю маъракаҳо маҳфилҳо ё мисли одамони оддӣ зиндагӣ мекардед. чаро ин бахш барои ман муҳим аст? чун шояд касе бигӯяд ки ин падараш вазир буд, омад ба ҳамин ҷо расид, ин падараш пулдор буд ки омад ба ҳамин ҷо расид, вале шумо як таърифи дигар аз падаратон кардед, хеле шахси хоксор буданд ва бо чӣ хислатҳое доштанд ин падар ки ин гуна фарзандо аз он кас худашон ки сағира буданд,
خودشان که از 5 سالگی از پدر و مادر ماندن و همش در دست خودشان بود. در خانه خاله ها زندگی میکردن و شیر میفروختن در کالخوز روسیه میگفتن اون وقتا کالخوز روسیه. خودشان در چورتپا زندگی میکردن، جای حاضر کمبینت بافندگی تکستیل کمبینت، همونجا خانه داشتن از پدر و مادر ماندگی. بعد همونجا خاله ها اومده یاردم کردن و اینکه شیر میفروختن. از 5 سالگی یک بچه بودن. برای من ازبکی خود جدویم خوب میدونست. من فقط میخندیدم دادا شما از کجا؟ من که شیر فروش بودم در محله های ازبکی. یعنی پنهان نمیکرد در وقتی وزیرش هم که شیر فروش بودن؟ نه هیچ وقت. اونجا آدمی بودن که از یک بچه صغیره چی میگن به پدر و مادر تو وزیری هستن با مهنت خود و میگفتن که فقط مهنت آدم میکنن. دیگر یگون چیز نه. و وقتی که اسکور گرفتن، من وقتی شوهر کردم مالکه پدرم رو اسکور گرفتن و چیزی نبود در خونه. همین میدونید، من میدونم همسایه‌های ما وزیرزاده ها، من دیدم که چقدر شوهر کردن، چقدر خانه و جای و وای داشتن. ما اینقدر خاکسار بودیم، برای همین ما چشممون سیر بود. انا این اساس. بله. مریم جان گفته در لندن ایجاد میکنید و شاید کار و زندگی میکنید. زبان تاجیکتون که خیلی شیرین حرف میزنید، زبان روسی هم که بلد هستید، با انگلیسی هم حرف میزنید، یعنی انگلیسی رو میدونید. این کدام وقت آموخته زبان رو؟ من مکتب نیمیسی خوندگی برای من. افسانه هم آخرین چوپش نیمیسی بود. آلمانی میگن، ما نیمیسی میگفتیم. بعد 10 سال خوندم. بعد وقتی که حمایه کردم، پیش از حمایه من مینیموم بردم باز نیمیسی. لیکن وقتی که آلمان رفتم، انگلستان رفتم، من فهمیدم انگلیه باید که اونجا هیچ که با دیگر زبان ها گپ نمیزن، فقط با انگلیسی. بعد آیسته همین من به دست داد که من باید خونم و در خیابان و در کجایی که نبودم با انگلیسی صحبت میکردم. انگلیسی خیلی آسان است، نسبت آلمانی نسبت نیمیسی خیلی آسان است. برای همین آسته یاد گرفتم. مکتب نخوندم. لیکن شروع کنیم از کتاب های شما معلمه جان. افسانه های گلصفت بیبی جون. راستی من این افسانه ها رو خودم با پسرانم خواندم، خیلی جالبند. سوال من اینجاست که امروز در جهان معاصر قصه گفتن، افسانه گفتن خیلی یک رواج دارد و هر کسی قصه رو بهتر تعریف میکند و او موفق تر است. مثل همون گری پاتر که اون زنی خونه‌شون اون کتاب رو نوشت و اینقدر عالمگیر شد. شما هم برای کودکان مینویسید هم برای بزرگسالان، برای کدامش آسان‌تر است نوشتن؟ برای بزرگسالان. لیکن برای من چقدر که برابر شد. من کتاب رمانی اولینم رو افتابخون رو می نوشتم. افتابخون سویت موی солнышко. بعد همین خیلی مشکل، چون خیلی رمان نوشتن اون من مشکل فهمیدم، چون که ژانر بزرگه. بعد در بین هر یک ویش بابش من یکتایی افسانه نوشتم. تجربه شد. یکتایی افسانه نوشتم برای که خیلی خسته می شدم و افسانه برای من یک دوا می شد. میدونید من کمی آرام می شدم، با فکر می کردم که دوامش چی باشد و در بین همین افسانه ها رو می نوشتم و برای من اینقدر مشکل نبود، چون من فکرم درباره رمان بود. بعد برای بچه‌ها، چون بچه‌ها به من می‌نوشتن که به هم می‌نویسید نبیرم، شما ما به اینقدر افسانه می‌خوندید. شب میگفتم من شب برایشون افسانه میگفتم، بعد الله می‌خوندم. بعد نبیره‌ها میگفتن که شما ما به همین قدر افسانه‌های خودتون رو میگفتید، یگان کس رو نه، چون که نمی‌خواستم. میگفتن که افسانه خودتون چرا شما همون رو نمی‌نویسید؟ مثلا در یادم نیست من چی میگفتم شما. بعد میگفتن که یاد بیارید همین خیلی افسانه. اینا اینقدر میخندیدن که پدر و مادرش، یعنی پسرمون که اینا پشت در اسلام میگفتن که این چی میگه که اینا اینقدر میخندن شبی درو. بعد گفتم خب من
афсона менависам. ин афсонаҳо бо забонҳои русӣ, бо забонҳои инглисӣ, немисӣ ва ба хоти форсӣ ҳам баргардонда шуд ва ба хати форсӣ гардондан ҳозир акнун бояд чоп шавад. Яъне 5 шуд аст дар дунё, дар шабакаи ҷаҳони интернет ҳам аст. Мо як буҳрон дорем дар кишвар, буҳрони ҳамин адабиёти бачагона. фикр накард ки бештар рӯи ҳамин кор кунед маълима барои бачаҳои тоҷикистон афсона бештар боз бинависед? Ин худа нақшҳо ҳам доред? медонед ман фикр намекунам ки буҳрон, ман наздики Латофат Кенҷаеvaро дидам, он кас ин қадар китоб мебаранд, то ҳатто китобҳои раскраска мегӯям ки расмкашӣ хеле зиёд мебаранд, вале медонед инҷо хеле фикр мекунам барои бачаҳошон мардуми бузургсол зиёдтар рафта либос мехаранд, китоб намехаранд. ман ҳаминро дидам. Ин хеле бад аст. Вале ва саволотон ҷавоб медиҳам. Бароям фикр мекунам ҳамин зиндагии тоҷиконро нишон додан барои ман беҳтар аст, чун ҷаҳон дар бораи тоҷикон ман инро фаҳмидам. Агар як-ду ҳамсоя интотар агар донад, дигар тамоми дунё дар бораи тоҷикон кам медонад. Барои ҳамин гуфтам ман зиндагии тоҷиконро нишон диҳам бо китоб. ин қадар мақола бироварданд ки мана дар оилаҳо хеле хушунату хеле моҷароҳои зиёд ҳаст. ин қадар мақола то куҷоҳо, то Англия ман хондам. Вале баъд ба ман гуфтанд ки агар шумо асар нанависед, ин таъсираш нест. Чунки худи ман бояд ки шумо як асари ҳақиқии зиндагии тоҷикона нависед ки инҳо худашонро хонанд ва як чиз ёд гиранд. шиносан худшона бинанд. Китоб мисли як оина аст ки мо нишон метем. Баъд ман гуфтам хай агар шавад ман менависам. баъд амин аҳриман ҳукмдори зулмоти ман навиштам. ин китоб воқеан китоби ҷолиб аст тамошобини гиромӣ ва ин аллакай дар бозори фурӯши китоби Тоҷикистон мавҷуд аст, ҳам дар муқоваи сахт, ҳам дар муқоваи тунук ва бисёр сифати хуб аст. маълимаҷон дар ҳамин гарчанде гуфтед бо русӣ менависед баъдан тоҷик шудааст, вале аз зарбулмасалу достону қиссаҳои тоҷикӣ хеле дохилшон зиёд аст. яъне адабиёти худам хеле зиёд мутолиа кардед. як ҷо гуфтед ки ошиқи маснавӣ ҳастед, ошиқи мавлоно ҳастед. ман дар як мусоҳибатон хондам ва таъсирашро дар китобҳои шумо дидем маълима ки ин дар берун чӣ хел пазируфта мешавад. ҳамин достонҳои мо, китобҳои мо, ҳамун зарбулмасалу шеъру ҳикояҳои мо. мо имрӯз шефта як нависандаи хориҷӣ мешавем, вале аз нависандаи худмон камтар ифтихор мекунем. ба фикратон чаро чунин аст маълима? ман медонам барои чӣ медонам, чунки як вай дорем мо ҳамин мегӯянд мусобиқа байни мардуми иҷодкор, мусобиқаи агар хай чӣ мегӯянд он мусбиҳ ҳаст баъзан. рақобат мекунанд байнам. мусбиҳ ҳаст баъзеш ҳамин рақобат. ин хуб аст ки яке ина дида боз камтар ҷон мегирад, боз ваям менависад. лекин рақобати мо баъзан ин қадар мусбини манфӣ аст. мана мисол ман аъзои узви хеле созмонҳои зиёд ҳастам, вале дар Тоҷикистон мегӯянд ки баъди 6 намегирем. охир ман дар 6 солагӣ сар карда бошам 16 китоб чоп кардам. на танҳо дунё да муаррифӣ карда тоҷика ва имрӯзам узви иттифоқи нависандагон нестем. вале барои ман ин чизи асосӣ нест. барои ки ин асосӣ? барои одамҳое ки дар бораи ман менависанд, мегӯянд ки шумо ки дар тамоми дунё шуморо мехонанд, ин қадар шумо вай доред чи одамҳое доред ки хонандагоне доред ки ба шумо ҷавоб менависанд. ин ҳамаш дар дасти мо аст. чаро дар Тоҷикистони азизатон ки ин қадар зиёд хуб менависед, дар Тоҷикистони азизатон шуморо қадр мекунанд, ки маро қадр мекунанд, ин қадар мехонанд. фақат як узви иттифоқи нависандагони Тоҷикистон будан ин қадр нест. қадр барои худашон, барои худ аст, барои кишвар муҳим аст, барои мо муҳим аст. бале маълимаҷон дар ҳамин 16 китоб ҳеҷ ҷоиза аз чи Тоҷикистон дарёфт накардед? не, ман ин қадар ҷоиза дорам дар Русия. ҷоиза байналмилали. ман медонам шумо китоби ҳатто сол дар Русия нависандаи соли китоби бачагона шудед, дар як Русияи бузург ва ҷоизаҳои дигари байналмилалиро сазовор шудед. ман дар Москав баъд ҷоизаи
байналхалқӣ медали طلا، тилло بله، гирифтам. бовар بله. мекунед инам ба ҳар кас наметиҳанд дар куҷо дар Кремл супорида. инам ҳар кас ба ин мувофиқа, вале ман ҳеҷ вақт худнамоӣ خب намекунам. منظور ما این است که در تاجیکستان معلومه چیزی از این جایزه ها تقدیم نکردن برای این 16 کتاب. дар тоҷикистон баъд ин медонед ин чизи асосӣ нест. درست معلم جان، ولی برای اونایی که میلی هستن، برای اونایی که خواننده شما هستن در تاجیکستان و این البته برای شما نه ولی برای ما مهم است و من امیدوار هستم که مسئولین سر این موضوع بیاندیشن. یک گپی جالب گفتید در میان صحبت، گفتید مردم ما کمتر اونی که لباس و غذا میخرند کتاب به سمت کتاب بیارن. معلوم مردم خیلیش دارا هستن امروز. ما میبینیم ماشین های زیبا، خانه زیبا، ولی از کتاب ما میگریزیم. معلومه شما یگان بار فکر کردید که سببش چی است؟ چون شما هم کشورهای مختلف بودید، میانی جامعه هم بودید و از یک عائله با نفوذ زیایی هستید. گفتیدم پدرتون هم خانواده شوهرتون. بار فکر کردید که چرا این شب روز تاجیک اینقدر از کتاب میگریزد؟ همون تاجیکی که تمدن دارد، فرهنگ داشت یا نمیدونم بزرگ است و با چی خلاصه آمده و چرا ما از کتاب میگریزیم؟ این از تربیه. این میدونید از تربیه یک سالهای شدن که بعد از این واقعه هایی که در اینجا بودن آدما به یک برده نان زار شدن و همین روزهای گذرانیده هیچ به خود آمده نمیتونن که چیزی اساسی کتاب است برای فرزند، برای عائله، برای خود خانواده، همه از همه پیش برای زنها که مادر هستند. حاضر میدونید نه افسانه میگویند مادرها نه الله میخونن. من همین چیز به حیران. خب من تا حتی بچه ها منطرفستن نبیره هم به میگفتم چون میدونستم که اونها گوش میکردن. حاضر من اگر یکم اینجا میبینم من جیان نبیره هم اینها فقط تلفن باور میکنید همون چی میبینند اکنون فیلم های تصویری کودکانه همون مولت فیلم های تماشا میگه یکم وی اونجا وی مولت فیلم های عموما ماندن در کار نه آدم گیج میکند سری آدمی بزرگ گیج میکنه. برای بچه ها این عموما لازم نیست ولی آسان تر اینو آسان‌تر مادرها با کار خود تلفن به دست. یک روز من پیکر رفتم، یک بچه‌چی 5 ساله مادرش دستش به تلفن داد از همینجا نمیری تماشا کن تلفن. خودش رفت تمامی وای گرفتگی ارو بچه گرفتگی تمامی و مغازین گشت پیکر گشت همه چیز خرید کرد. وای بچه قریب 45 دقیقه انمون من نگاه میکنم مشاهده میکنم کنی چیکار میکنم. بعد اومد گفت که بیا بچم اگه اون نگاه که های حاضر تمام شود. بعد من گفتم که هم تو اومدم پیش مادر و من گفتم که او اینا یک از دزدیدنش ممکن این بچه تو چه خیلی میمونی اینجا؟ نه کیده در کاره. بعد مثلا جای این با یک خانه برفته کتاب ها من وقت دارم میگه اپا چی میگی؟ من همین این خیلی بیماری است برای چیکار کنیم معلم جان؟ واقعا ما 70% شد 80% زن تو امروز بیکار از خانه شین است، در خانه می‌نشیند، در نزد تلویزیون می‌نشیند، با تلفن مشغول است. و باز یک مشکل دیگر است که به ما میگویند که در کشورهای پیشرفته این چیز نیست. شما چرا اینقدر کتاب تبلیغ میکنید؟ شما که در قلب کشورهای پیشرفته رفته آمد دارید زندگی میکنید، واقعا چنین است؟ اونا از کتاب دور هستند و همیشه با تکنولوژی سر و کار دارند یا ما غلط میفهمیم موضوع رو؟ اونجا وضعیت چگونه است معلم جان؟ در مملکت‌های پیشرفته دنیا این گونه نیست. میدونید چند فایز اهالی ممکن همین گونه باشد، ممکن ما با همون فایز کمتری اونا برابر است. ولی اساساً میدونید من فقط هوس میکنم که پدر و مادر فرزنداشون مغازه کتاب بیارد و سر دید آنجا بچه های
آنها خودشون رفته انتخاب کرده نشسته صحیفه‌اش رو گردونده کتاب همون انتخاب کرده خونده. میدونید این من دیدگی با چشم خودم. اینجا من ندیدم که پدر و مادر فرزندش رو گرفته. ما تا حتی اینقدر چی میگم مغازه های کتاب بزرگ نداریم که بچه ها اونجا ششته کتاب انتخاب کرده خونده یا که یک چیزی میدونید این درد ما چیکار کنیم معلم جون که همین دردها حداقل کم شود؟ این آسان نیست. این آسان شما بار فکر نکنید که چیکار کرده می شود. یک گپی جفت بذار مغازه بزرگ کتاب باشد که بچه‌ها اونجا روند حتی بازی کنن داخل مغازه کتاب چشم رو کتاب بیند. یک جای دیگه من میخوام راستهای کتاب در کوچه ها باشد هر وقت دیده استند. ولی همین افکار ذهنمون اندیشه ذهنمون با چی میتونیم تغییر بدیم معلم جان؟ مثل شما فکر کنن مثل شما اندیشه کنن در موضوع کتاب و دانش و اخلاق. زنهای ما میدونید من اینها جنگ کرده نمیتونم. من اینها عیب کرده نمیتونم. زنهای ما خودش زیادش کتاب نخونده کلام شد. یک وقتی بود که کتاب نمیخوندن. برای قوت لویامو دویده میگشتن. بسیاری هاشون شوهرشون رفتگی در روسیه در دیگر جاها کار میکردن. اینها هم مرد بودن و هم زن. برایشون خیلی دشوار بود. ولی نمیفهمن این چیز رو خودشون. باید نسل نورس رو دیگر تربیه کنیم که اونها بعد بچه هایشون رو خوب تربیه کنن. لیکن اونی که امروز هست این خیلی برایم میدونید یک دردناک چیزه. چون ما که کتاب میخوندیم یعنی که کمک جهانبینی خوب داشتیم. امروز تا حتی در کوچه و خیابان زبان زیبای تاجیکی نیست. از چی؟ از اون که نمیخونه. زبان خیلی خراب است معلم. خراب. من هر بار میبیام و خودم خیلی زیاد زیق میشد معلم. بله و خودم خیلی زیاد چیزهایی یک بسیار حتی گیل از آن دارن که همین کوچه مرکزی شهر دیگر زبان ناب تاجیک شنیده نمیشود. واقعا شما چطور مشاهده کردید؟ مشاهده کردم. همین یکمش که همه جمله ها با قبل ایرانی ها قاطی پاتی یعنی همش همین خیلی شدگی که بین اتولا اون روز میگه لبایش با میگم اومده یک منود با همش درست میکنن. بعد من میگم آخر ما این خیلی گپ نمیزدیم یا که مامنتال نمیکنه اجرا میکنی خیلی آخر مایلش همین زبان روسی رو میدونی خوب است که همین کلمه ها رو اقلا میدونی این هم چیزی بد نیست. ولی یکگون جای دنیا و یکگون آدمی که تا حتی مکتب خونده است یا نخونده است این خیلی با چند زبان گپ نمیزنه. همه زبان خود رو زبان ادبی خود رو میدونن. این خطرناک است واقعا برای هویت یک ملت برای آینده یک ملت. میکنیم زبان رو خیلی چی 10% اهالی اگر زبان ادبی رو داند و دیگر نه آهسته گم میشن و این خطر است. معلم در یک مصاحبهتون گفتید که بعضی واقعه های همین 30 سال اخیر باید نوشته شوند و جوانان ما آگاه باشند. همین جوانانی که در رفاه زندگی میکنن و در آرامش هستند باید دانند که همین ملت چی سرنوشته ها رو از سر گذرانده است. چرا تاکید کرده که واقعیت باید گفته و نوشته شوند؟ چرا مهم است؟ میدونید تاریخ برای یک چیزی که خواه نخواه میباشه. تاریخ خواه نخواه همین چیزی که همه چیز هر چی دیگه باشد روی کفگیر میبرد. ولی اگر ما نکنیم ما آدمایی که کتاب بنویسیم یعنی با مردم تاثیر میرسونیم ما باید این رو گوییم که با قدری زندگی امروزه رسن این جوان ها. این زندگی آسان به دست ناومده است. من مثال بچه های من تا حاضر برای خودشون در بیرون کشور ولی تا حاضر برای جمهوری خیلی کمک میکنن و من فخر میکنم از این. و اون چیزی که من هم دارم از خونه سر میشده. همه چیز از خونه سر میشد. من گفتم که من می نویسم اونا گفتن ما دستگیری میکنیم هر چیزی که خواهید ما چاپ میکنیم. شما ما اینقدر کلام کردید تربیه کردید به وای رساندید صاحب همین همه چیز شدیم ما میتوانیم برای شما خدمت کنیم. معلومه بچه‌ها شما رفتن بیرون با همون شهرت و جایگاهی که موقع دارن تاجیکیتشون گم نکردن مهرشون نسبت وطن گم نکردن و امروز اومدن پشت مادرشون میستن که این کتابا نشر شود و پخش شود. چرا
بسیاری تاجیکان وقتی که از همین تاجیکستان بیرون میشن تاجیکیتشون گم میکنن، فرهنگشون گم میکنن. مثلا ایرانی ها این کارا نمیکنن، هندوها این کارا نمیکنن، نمیدونم یک افریقایی وقتی از یک جا میراد این کارا نمیکند. چی شد که جهان تاجیک تا این حد پراکنده شد؟ معلومه تا این حد به تفاوت شده نسبت ملت، نسبت هویت، نسبت زبان. عاملش با فکرش یک نویسنده عاملش چی بود اگر از لحاظ ادبیش بگیم معلومه جان؟ میدونید فکر میکنم مردم تاجیک خیلی چی میگن زخم دل رو برداشته نمیتونه. بسیاری ها خیلی از اینجا با فکرم کمی ناهنجار رفتن، ناامیدی و دلسردی و دلسختی. ممکن برای همین نباشد. من چقدر در کجایی که تاجیک ندیدم، من 20 سال در لندن تاجیک های ما بچه های جوان همه تاجیکی گپ میزند، همه تاجیکیتشون خیلی بزرگ است، خیلی تاجیک و تاجیکان رو میپرستن در دل خودشون که حقیقتا تاجیک هستن. میدونید این رو هم در قیاس باید دید. هر خیل میشن آدمایی که کتاب خوندن، آدمایی که مکتب‌های عالی همونجا رو تمام کردن دیگرگونه هستن. آدم‌هایی که مثل مکتب رو هم تمام نکرده رفتن روسیه کارهای خیلی خیلی وزنین رو کردن، آنها تماما دیگر هستن. برای همین ممکن فرقیت از اون که تا آخر معرفت درست نگرفتن، یعنی که مکتب درست نخوندن یا که در خونه یک تربیه کافی ندیدن. و چی است که من صنف 8 رو تمام میکنم، صنف 9 رو میرد برای کاری بسیار وزنین و چی وقت میماند برای وی؟ شب و روز کار میکند تا یک کمی قوت لایمات به این خانه فرستد. درست. گلصفت شهیدی شهر آرمان‌های سبز بسیار زیبا است، بسیار زیبا است. این کتاب تو طرحش هم زیبا است و با خط فارسی است. درباره شهر دوشنبه است این کتاب یا درباره چون نخوندم معلومه این کتاب نو به دستم رسید، میخونم اینو حتما میخونم، نو به دستم رسید. یک کمی درباره این کتاب بگوید. نامش بسیار نام جالب، شهر آرمان‌های سبز. بله، این درباره بچه های جوانی که در نزد سرحد تاجیکستان در 5 وقتی جنگ و جدال از پدر و مادر ماندن و 2 نفر وقتی مکتب خونی پدر معلماشون میگفتن که دوشنبه برایشون دوشنبه چون یک پریش بوده و آنها فقط میگفتن، معلمو یاد میدادن که شما باید دوشنبه روید و مکتب عالی خونیتون، برای من اینجا رو خیلی خوب باید تمام کنیتون. و این بچه های جوانی که وقتی جنگ از همه ماندن با یک امید به دوشنبه آمدن، یعنی برایشون دوشنبه شهر آرمان‌های سبز. معلومه در قلب کشورمون با خط نیاگانمون این کتاب رو نشر کردید. فکر میکنید خط نیاگان هنوز خواننده دارد در دوشنبه؟ البته دارد. هر کسی یاد گرفت میخواند. لیکن میدونید ما باید خط نیاگان، چون که فردوسی رو باید در اصل کدام روز پوشکین رو در اصل نتوند خونده یا که شکسپیر رو در انگل. ما باید دانیم فردوسی رو، رودکی رو در اصل خودشون باید بخونن، اصلی که اونها نوشتن. چون که امروزه ما اون حرفایی که باید درست استفاده شوند در کیریلی ما نداریم. و ما وقتی که من وقتی که سر کردم نوشتم، من بسیار خطا میکنم چون که من کیریلی خوندم و بسیار حرفا رو میپرتم. یعنی خودتون با فارسی مینویسید؟ ولی رسالت همین نویسنده های ما، زیای ما، اهل قلم ما، فکر میکنم همین است که همین خط زنده نگاه بداره معلم جان برای روحیه ملیمون، برای هویت ملیمون. میدونید از این زیادش ما باید نسل نورس خوبی تربیت کنیم که خودش خواهد این کار رو کنه، یعنی با هوس و با خواهش، با مجبوریت نه، با مجبوریت هیچ کار نشده. با من بیبی جانم یک وقت داشتن میگفتن که خرس مولا شده است از ضرب چوب. آخر من میگفتم بیبی جان آخر از ضرب چوب فقط دیوانه کلام میشد آدم. بعد میگفتن که نه، بعضی ها باید با ضرب چوب کلام شود. گلصفت شهیدی شهر آرمان‌های سبز این کتابم وارد کتابی بازار کتاب تاجیکستان شده است و شما از دلخواه مغازه‌های فروش کتاب در تاجیکستان میتونید این کتاب رو دسترس کنید و بخونید. و همونگونه که قصه رو معلم شروع کردند، گمان میکنم که یک کتاب بسیار خواندنی بود و جالب هستند. خوب معلم یک کتاب دیگر رو هم نشر کردید، نکچلیخ ورمنی.
این چی اثر است معلم جان؟ این میدونید من علاقه دو کتابی منتخبات رو چاپ کردم. یکی в этом райском уголке земли و دویمش نکچیر فیلمی. اینجا چند کتابی که алоҳида چاپ شد در یک. اونجا یک اثری درامایی و یک اثری فانتاستیکا فانتزی. اکن توجیکی چی میشه فانتزی؟ تخیلی و مقاله ها اونجا. اینا منتخبات. باز حاضر سیم جلدی منتخبات میبره چونکه алоҳида زیاد است. ولی وقتی که یک چیزی منتخب چاپ میکنی آسان است. یک بار من مثلا 5 کتابم در اینجا. شهر آرمان‌های سبز، آفتابخوان، افسانه ها. آدم‌ها یک تا نمیکنن، من همین میگیرن همش رو میخونن. من وقتی که انسان به سن 45 میرسند بسیار مخصوصا در میشه دست بالا دست میمونند و دیگر ما پیر شدیم و دیگر تمام و حوصله نیست. شما همین انرژی رو، همین قدر تبسم رو، همین قدر خوشحالی رو، همین قدر امید بیاندار از کجا میگیرید و این سرچشمه این الهامتون چیزی که در همین سین شما میشینید و کار میکنید و ایجاد میکنید و کارهای خوب انجام میدید معلوم. همین انرژی رو از کجا میگیرید شما معلم جان؟ یکمش مرا زندگی یاد داد. مادر من 50 سال عمر دیدن و فقط میگفتن که شما نمیدونید یک وقتی میشود که شما جوانیتون رو بعد 50 حس میکنید ولی خودشون عمر ندیدن و من همین چیز به یادم ماند. چون میگفتن برایتون آسان میشد، بچه هاتون کلان میشد، دیگه کارتون کمتر میشد، کاروی چیزی که در روزگار شما باید چیزی که در دل داریتون، چون که زنی تاجیک وقت ندارد. حقیقتا هم ما شوهر میکنیم مثال در خارجه اونها با 10 سال دیگر فکر میکنن فرزندان شوهر یا نه، بعد با این خیلی تیاری میبینن، اول درباره خودشون فکر میکنن باید به جای رسن، به منصبی رسن، به یگون کاری خوبی رسن، بعد فرزندانش. از اون ما این خیلی نیست. میگیرن شوهر میتین باید هر سال یک تا فرزندان شوی، انا این یعنی زنی نه. و نه به هر کس مثل در شهر ممکن اگر وقتش به وقتی اکون سویتی بود، وقتی شوروی بود، ما دیگر خیلی کلان میکردن، میگفتن که باید خونی، باید. حاضر میگن که باید شوهری نصب کنی، باید فرزنددار شوی، خانه دار شوی، روزگار بری. دیگر خیلی کمتر کلان میکنن. و من فکر میکنم زنهای تاجیک خیلی در داخل یک باغاژ خیلی خوبی دارن و همیشون هنرمند هستن. باید این رو از خاطر فراموش نکنن. روزی می شود که وقتشون زیاد میشه، ممکن کمی آزادتر می شود و باید آن چیزی که دارن، هنری که دارن، باید روی کار برارن. من مثل کسی بافندگی میکند، کسی دوزندگی، گلدوزی یا که زردوزی، دیگر فلان کرته میدوزد، کسی کتاب مینویسد، کسی شعر مینویسد، کسی رسم میکشد. میدونید هنر خیلی زیاد در داخل زن تاجیک شما نمیدونید. من این رو فهمیدم. همه زنهای تاجیک هنرمند هستن ولی نه همه میخوانن، عادت میکنن، میگن من اینقدر میکشن استعدادشون. بله، اونها میگن اینقدر سال کار کردم، من باید اکنون دم کنم، استراحت کنم. این درست نیست. استراحت آن است که تو باید خود رو اکنون نشان دهی که تو بغیر از اون که فرزندای خوب کلام کردی، عائله خوب تشکیل کردی، تو باید باز کاری خود رو نشان دهی که تو رو هم شوهرت باز زیادتر حرمت میکنن، هم فرزندات چقدر قدر میکنن، چقدر دستگیری میکنن. این رو زنهای تاجیک به فکرم در یاد نداره. من پیش دارم که صحبت در این موضوع خلاصه کنیم. من یک سوال دیگر میخوام از شما بپرسم. در همین صحبت شما گفتید از ازدواج های اون کشورهای پیشرفته مثال آوردید، خصوصا غرب و اروپا و آمریکا و اینجا از خودمون. و فکرتون کدامش خوب است به اندازه خودتون؟ یعنی این کاری که ما میکنیم خوب است یا اون کاری که اونها میکنن خوب است و چیش کمبودی دارد؟ چون این سوال در ذهن خواننده ما پیدا می شود که مثلا بیستند و دیرتر شوهر کنن به جای برسن یا کدامش خوب است برای ما؟ همین زندگی زنی تاجیک یا زندگی یک زن اروپایی؟ نظرتون چی است؟ نمیدونید هر یک خلق
ҳар як миллату ҳар як халқияту анъанаҳои худро дорад. мисол онҷо дигар барои чӣ? Барои он ки медонанд ки ояндаи хуб дорад. вале дар мо дигар аст. баъд аз 30 то ҳатто 30 вай ку 40 онҷо 40 ҳоло ҷавон акнун шавар мекунанд фарзанд. баъд аз 30 аллакай ҷуфте ёфта наметонанд занҳо. мардҳо метавонанд, лекин занҳо не. барои ҳамин ҳар ҷо, ҳар мамлакат, ҳар халқ, ҳар миллат як хусусияти худро дорад. дар шарқ чизе ки дар ғарб аст ҳеҷ мувофиқ намебиёяд. бояд ғарб равӣ, метавонӣ. ҳамон ту интихоб кардӣ, ҳамон як анъанаҳои ғарбро бояд равӣ онҷо. ту онҷо шавҳарам мекунӣ, шавҳари хубам карда метавонӣ, оилаам барпо карда метавонӣ. ман хеле зиёд шиносои хубе дорам онҷо, онҳо онҷо шавҳар карда. яъне касе ки дидгоҳи ғарбӣ доранд дигар дар шаҳр наметавонанд зиндагӣ кардан. намедонанд инҷо. вале дар Тоҷикистон ҳар кас тавонад, ҳар кас ба худо қувват диҳад. медонед, метавонад. аз ғарбӣ ҳам зиёдтар карда метавонад, агар дар дилаш бошаду гӯяд ки ман аз ҳеҷ кас кам не. хуб манмаҷон ҳаминҷа як рӯйрост бигем ки бароятон ҳамчун як зани тоҷике ки инқадар дидеду омӯхтеду навиштед, зиндагии шарқӣ бештар баротон маъқул аст ё зиндагии ғарбӣ? медонед, аз шарқӣ ман одобу имону ахлоқу баъд камакак худотарсиро хеле ман дастгирӣ мекунам. аз ғарбӣ ман ҳамин дӯст доштани маърифат омӯзӣ. медонед, ҳама мехоҳанд ба як коре машғул шаванд ва ин корро омӯзанд. дар қуръон ҳам гуфта шудаги ки бояд илм омӯзед. медонед, дар ҳама ҷо як чизи хуби худаш аст. вале мо наметавонем як чизи ғарбиро омада инҷо ҳамин хел ба мардум часпонем. ҳеҷ намешад. ин ҳазорсолаҳо омадагӣ. чаро ин суола барои шумо додам? вақте ки як нафар меравад дар ғарб нависандагӣ даст мезанад ё як кор мекунад ё пешрафт мекунад, ҳатман меояд таҳмил мекунад ки мо ҳамун дидгоҳҳоро қабул кунем, мо он дидгоҳҳо дурустанд, бехабар аз оне ки инҷо мо 1000 сол шакл гирифт, ҳувиятмон, забонмон, миллатмон, ва аз ҳамун ҷоста ба мо ҳамеша талқин мекунанд ки он кори шумо мекунед хато аст. ва ман борҳо фикр кардам шояд мо хушбахттар бошем, нафаҳмем, хушбахттар бошем. аз ин хотир ман бисёр ба ин дидгоҳи шумо эҳтиром хоҳишам ки шумо дар як мувозинат, дар як нигоҳи боадолата ба ин мавзӯъ бархӯрд кардед. манзурам аз ин суол ҳамин буд ки бисёро вақте мераванд ва барои мо ҳамеша талқин мекунанд ки бояд мо ҳам ҳамин гуна фикр кунем, бояд мо ҳамин бошем. инҷа бояд нест, чунки хоҳем нахоҳем ҳамон интернет мебиёяд, ҳамон компютер мебиёяд, ҳамон телефонҳои айфону ҳар хел телефонҳо меояд, мехоҳем намехоҳем ва гиҷ мекунад сар. на шарқӣ мемонад, на ғарбӣ. барои ҳамин аз ин ҷои гурез нест. мо бояд чизҳои хуби худамонро ҳама вақт дар худ дошта бошем, ба бачаҳо дем. чунки онҳо ки дар ғарб, ман мисол бачаҳои ман дар ғарб ҳастанд, ҳама шуд. хай ҳозир як тиш ба Дубай кӯчид, камакак бачаҳо як дигар шуданд. ва ман барои чи ба онҳо афсона мегуфтам, барои чи алла мегуфтам. ман мехостам ки онҳо як чизи тоҷикишон ҳифз шавад, монад, боқӣ гузорам дар дили онҳо. ва албатта дуртар мешаванд, он вайро мегиранд. вале медонед, боз як ваи хубе дорем мо, дар як чӣ мегӯянд, як одати шарқиёнаи хубе дорем ки мо наметавонем дур шавем аз ин. хеле хуб аст. шумо мегӯед мана эрону фалон, ва мо эрониҳои зиёд дӯстое дорем ки дар амрикою дар аврупо ҳастанд. ҳама бачаҳошон форсӣ гап мезананд. ин хуб аст. инро кандан мушкил, вале махсус ин корро кардан мумкин не. мо шляпа мепӯшем, мардҳо да галстук мепӯшем, фалон мепӯшем, яъне ки бе ҳамун як кас талқин карданам ҳамунро мегирем. мисол чизҳои аврупоӣ мепӯшем, вале мо ҳеҷ вақт аврупоӣ намешавем. мо тоҷикем, мо шарқием, ин дар дили мо ҳаст ва хеле хуб аст ки мо метавонем инро омехта кунем ва қабул кунем ва мо ба ин ягон чизе бо як ваи бад нигоҳ намекунем, назари бад.
саломат бошед. маълимаҷон, ин се камера барнома дар ихтиёри шумо ҳар паёме, ҳар андешае барои насли навраси тоҷик, барои ояндаҳои мо, барои мардуми Тоҷикистон орзуву таманнову паёму хоҳиши дошта бошед, бигед ва мо суҳбатро дар ин бахш хулоса кунем ва шояд ҳамин қисмати суҳбати шумо ҳифз мешавад, дар бойгониҳои мо монда мешавад ва як рӯз як насле биёянд бигӯянд ки як зани тоҷик, як хонуми зебои тоҷик, як нависандаи хуби мо барои мо ҳамин насиҳат, ҳамин васият, ҳамин андешаро гузоштаанд. ва шумо чӣ гуфтанӣ ҳастед ба ин бинандаҳои барномаи Китобхон? бигед, мо суҳбатамонро хулоса кунем. خیلی تشکر. من همه وقتی که من با هم صحبت می شوم با ژورنالیست‌ها، من فقط با خوانندگان خود، با هم ملتان خود، هم وطنان خود مراجعت می کنم. به همه، نه فقط هم وطن، به همه مراجعت می کنم و می گویم که ما یک همین خدا خواست است که ما در همین وقت و ساعت زنده باشیم، با یک دیگر، با هم دیگر باشیم. همین روزه باید قدر کنیم. ما باید نه برای مبارزه با یک دیگر، بلکه برای با یک محبت به یک دیگر نظر کنیم. میدونید همین کتاب خوندنم این یک حرمت به کتاب است، چون از وقتهای قدیم کاغذ یک چیزی مقدس بود. من اون چیزی که در تلویزیون و در شبکه‌های اینترنتی میبینم اون چیزی دیگر است، بوی کتاب دیگر است. و من میخواهم که ما به کتاب برگردیم، چون ما ملتی هستیم که از همون قدیم سر کرده تا امروز کتاب می نویسیم و ما اینقدر کتاب داریم که یگان ملت ندارد. ما باید این را از خاطر نبریم. саломат бошед. маълима дуруст гуфтан, аз ишқ гуфтан, аз муҳаббат гуфтан, ҳамон гуна ки мавлоно мегӯяд ки дар ин хок, дар ин хок, дар ин хок, дар ин мазраи пок ба ҷуз ишқ, ба ҷуз меҳр дигар чизе накоред. саломат бошед маълима, хуш омадед бори дигар ба барнома ва воқеан мехоҳем соатҳои дигар бо шумо суҳбат кунем. ташаккур ба як суҳбати зебо, як суҳбати ширин, як суҳбати гуворо. ман фикр мекунам хеле ба бинандаҳои барномаи Китобхон писанд меояд. бори дигар ёдовар мешавам ки дар суҳбат бо мо буданд нависанда Гулсифат Шаҳидӣ ки 11-16 китоб навиштанд ва китобҳояшон бо забони мухталиф дар саросари дунё нашр мешавад ва аз ангушшумор нависандаҳои мо ҳастанд. ман аз ин барномаи Китобхон даъват мекунам ки ба хотири эҳтироми ин гуна афрод, ба хотири эҳтироми ин гуна модарон ҳатман ин китобҳоро варақ бизанем, бихонем ва ин нишонаи он аст ки мо чунин афродҳои миллии худро эҳтиром карда бошем. ин барномаи Китобхон буд. то барномаҳои оянда дар ҳифзу паноҳи худо бошед. худо ёру оваратон.